بسم الله الرحمن الرحيم. اقرأ باسم ربك الذي خلق. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين. بسم الله الرحمن الرحيم. الرحمن علم القرآن خلق الإنسان علمه البيان الشمس والقمر بحسبان والنجم والشجر يسجدان والسماء رفعها ووضع الميزان ألا تطغوا في الميزان وأقيموا الوزن بالقسط ولا تخسروا الميزان. أعوذ بالله من الشیطان الرجیم. بسم اللہ الرحمن الرحیم. معزز والدین، عزیز طلباء اور طالبات اور دیگر سامعین واجب الاحترام، السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ. سامعین محترم، سورۃ النحل کے 14 رکوع ہم نے مکمل پڑھ لیے ہیں. اب ہم سورۃ النحل کا رکوع نمبر 15 شروع کر رہے ہیں. آئیے آپ بھی میرے ساتھ اس کو پڑھنے میں شامل ہو جائیں. سامعین محترم، یہاں سے سورۃ النحل کا رکوع نمبر 15 شروع ہو رہا ہے. بسم اللہ الرحمن الرحیم. یوم یوم تأتی، جھٹکے کے ساتھ پڑھیں گے. تا حمزہ زبر تا، تا یا زیر تی، تأتی. کلو نفس تجادل، کلو نفس، یہاں پر غنے کے ساتھ پڑھیں گے. نفس تجادل، کلو نفس تجادل عن نفسها عن نفسها. غنہ کریں گے یہاں پر. عین نون، نون زبر عن، نون فا زبر نف، عن نف، یہ نون چھوڑ دیں گے. عن نفسها وتوفى وتوفى، واو فا زبر وف، فا کر زبر فا، توفى. کل نفس ما عملت، کل نفس ما، نفس ما عملت. یہاں پر بھی غنہ ہوگا.
نون فا زبر نف، سین دو زیر میم سم، میم الف زبر ما، نفس ما، عملت وهم لا يظلمون، وضرب الله مثلا قرية كانت، یہاں پر بھی غنہ کریں گے اور یہاں پر بھی غنے کے ساتھ پڑھیں گے. مثلا قرية كانت آمنة ادغام مع الغنہ ہوگا، آمنة مطمئنہ، یہاں پر بھی ادغام مع الغنہ ہوگا اور مطمئنہ کی تا کو یا کے ساتھ ملا کر غنہ کریں گے ادغام. تا دو یا زبر تئی، یا حمزہ زبر یا، مطمئنتین یأتیہا، مطمئنتین یأتیہا رزقها رغدا من كل مكان فكفرت، یہاں پر بھی غنہ کریں گے. مکان فكفرت رغدا من كل، رغدم دال دو میم زبر دم، میم نون زیر من، رغدم من كل مكان فكفرت بأنعم الله فأذاقها، یہ فأذاقها کی جو ہا ہے لام مشدد کے ساتھ ملا کر اس میں جلالت اللہ کے لام کو پر کر کے پڑھیں گے. فأذاقها الله لباسل، سین لام زبر سل، لباس الجوع والخوف بما كانوا يصنعون.
وَلَقَدْ جَاءَهُمْ وَلَقَدْ جَاءَهُمْ رَسُولٌ مِّنْهُمْ رسول لام دو پیش لم، یعنی لام کو میم مشدد کے ساتھ ملائیں گے، لام دو پیش میم لم، میم نون زیر من، رسول منہم رسول منہم فَكَذَّبُوهُ فَكَذَّ سختی کے ساتھ پڑھیں گے، فَكَذَّبُوهُ فَأَخَذَهُمُ الْعَذَابُ فَأَخَذَهُمُ الْعَذَابُ وَهُمْ ظالمون فَكُلُوا مِمَّا غننے کے ساتھ پڑھیں گے، مما رزقکم اللہ رزق ایک قاف موٹا ہے رزق والا، یعنی قاف کو موٹا کر کے پڑھیں گے، اور کم اللہ کا جو کاف ہے یہ باریک ہے، رزق کم اللہ حلالا طیبا حلالا طیبا، یہ جب وقف کریں گے تو اس کو طیبہ پڑھیں گے، اگر ملا کے پڑھیں گے تو پھر یہاں پر ادغام محل غنہ ہوگا، طیبا واشکروا ایسے ملا کے پڑھا جائے گا، واشکروا نعمت اللہ ان کنتم ایاہ تعبدون ایاہ تعبدون انما حرم علیکم المیتۃ والدم واو دال زبر ود دال زبر دا میم زبر ما والدم ولحم الخنزیر غنے کے ساتھ پڑھیں گے،
خنزیر وما أهل وما أهل وما أحل أهل لغير الله به. وقف کی حالت میں اس کو بھی پڑھیں گے. وما أهل لغير الله به فمن نون ضاد زیر نض فمن اضطر طارا پشتر را زبر را طر غیر باغ ولا غیر باغ ولا عاد فإن الله ولا عاد فإن الله غفور رحیم. باغ ولا عاد فإن الله غفور رحیم. ولا تقولوا لما تصف ألسنتكم الكذب هذا حلال وهذا حلال. ادغام مع الغنہ ہوگا. لام کو واو مشدد کے ساتھ ملا کر پڑھیں گے. لام دو پیش واو لون واو زبر وا حلال وهذا حرام لتفتروا وهذا حرام لی میم دو پیش لام مل لام زیر لی حرام لی تفتروا وهذا حرام لتفتروا على الله الكذب على الله الكذب. وقت کی حالت میں کاذب پڑھے گی اس کو. ان الذین اللہ نون لام زبر نل لام زبر لا نل. ان الذین یفترون ان الذین یفترون علی اللہ الکذب علی اللہ الکذب
لا يفلحون متاع قلیل، یہاں پر بھی غنے کے ساتھ پڑھیں گے متاع قلیل، متاع قلیل، وَلَهُمْ عذاب علیم، وَأَلَلَّ لام لام زبر لل لام زبر لا، وَعَلَى الَّذِينَ هادوا، وَعَلَى الَّذِينَ هادوا حرمنا، حارا زبر حر، را میم زبر رم، حرمنا ما قصصنا عليك، ما قصصنا عليك من قبل وما ظلمناهم ولكن كانوا أنفسهم يظلمون ثم إن ربك للذين عملوا السوء، لام کو سین مشدد کے ساتھ ملا کر لمبا کر کے پڑھیں گے عملوا السوء بجہالت، ثم تابوا من بعد، ذلك وأصلحوا إن ربك من بعدها، میم نون میم زیر میم، من بعدها لغفور رحیم، لغفور رحیم،
सामीन मोहतरम, सूरतुन नहल का रुकू नंबर 15 यहाँ पर मुकम्मल हो गया है। मैं उम्मीद करता हूं आप इसको गौर से पढ़ेंगे और याद भी करेंगे। अल्लाह रब्बुल आलमीन हम सबको सही मानों में कुरान करीम को सीखने की, समझने की और इस पर अमल करने की तौफीक अता फरमाए। आमीन सुम्मा आमीन। أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم ألف لام ميم ذلك الكتاب لا ريب فيه هدى للمتقين الذين يؤمنون بالغيب ويقيمون الصلاة ومما رزقناهم ينفقون والذين يؤمنون بما أنزل إليك وما أنزل من قبلك وبالآخرة هم يوقنون أولئك على هدى من ربهم وأولئك هم المفلحون إن الذين كفروا سواء عليهم أأنذرتهم أم لم تنذرهم لا يؤمنون ختم الله على قلوبهم وعلى سمعهم وعلى أبصارهم غشاوة ولهم عذاب عظيم ومن الناس من يقول آمنا بالله وباليوم الآخر وما هم بمؤمنين يخادعون الله والذين آمنوا وما يخدعون إلا أنفسهم وما يشعرون في قلوبهم مرض فزادهم الله مرضا ولهم عذاب أليم بما كانوا يكذبون وإذا قيل لهم لا تفسدوا في الأرض قالوا إنما نحن مصلحون